اس سے صدقہ نبی شان نبی کا اللہ مہربان میرے رب دے سانداتی توفہ ماہ رمضان اے میرے رب دے سانداتی توفہ ماہ رمضان مسلمان چیئے سوچ حصے لازائد گروہ مکتا قیمتی منٹ سکنٹا حصے رحمتانی لو مسلمان چیئے سوچ حصے لازائد گروہ مکتا قیمتی منٹ سکنٹا رحمتانی لو مکتا قیمتی منٹ سکنٹا رحمتانی لو دیوی منزلہ کر دیا نبی تے اللہ مہربان میرے رب دے سانداتی توفہ ماہ رمضان مسلمان روشندار راضی بیتید غفار سونے نبی اقرار بیتے قیامت بیڑا پار مسلمان روشندار راضی بیتید غفار پاک نبی بیڑا پاک نبی اقرار بیتے قیامت بیڑا پار گاڑ میں روشانی کے مہمان بیتے اللہ مہربان میرے رب دے سانداتی توفہ ماہ رمضان اے میرے رب احسان داتے توفہ ماہ رمضان دار ایمان از دلار ابداروش غید جزاروش رب درزا دا بیماران شفا دار ایمان از دلار ابداروش غید جزاروش رب درزا دا بیماران شفا روش رب درزا دا بیماران شفا پاک نبی فرمان بیتے اللہ مہربان اے میرے رب احسان داتی توفہ ماہ رمضان اے میرے رب احسان داتی توفہ ماہ رمضان مسلمان گلواراد نگوش مکتا بار گرمی جوش حشر اوقید گنوخ 50,000 سلبینو مسلمان گلواراد نگوش مکتا بار گرمی جوش حشر اوقید گنوخ 50,000 سلبینو حشر اوقید گنوخ 50,000 سلبینو گڈ گودا بیکار ارمان بیتے اللہ
مخلوتی زندگی جمعہ بانی تو اللہ راس رتا پیشی اندارد قبر دومی خالد حشر مخلوتی زندگی جمعہ بانی تو اللہ راس رتا پیشی حشر پیشی اندارد قبر دومی آخائد حشر پکرن غاش روشن قرآن بیتے اللہ مہربان اے میرے رب احسان داتی تو